والله جريني هيتي دوفين ديما قيان جي يادي أرقفه والله لازم يا فاطمة هذا دوتي بيا ولا نهرب يعني إسلام ولا ما جرنا وبليدي يا فوكين يتناني بيدا كتجارمتي وانتك شو التجينا نمر جيدي وأشو مرة يوهف نمي يادي والله لازم عمل لني ديبي تجاري أنا جيراني وقت سفر السلام عليكم لا جايز اسمه من أول وبليدي يا فو يعني تيك توك دانسي ونده حكيتي أمة تقريبا مقافدة في الراتو بديتا يا أمة خي دقي كيف ربي يوس داتن إيفا منا قد أوري سني بلس أكا تساي سني بيو جراتن أكما تساي وني سمو فاجسي جراتي أفو إنا لله بقى هم بيكم وانا رتو ديمنو أفو إنا لله والله أمة يا الدنيا انتنا ما جتشو الدنيا وانما دقيقة ميقا خيستي نمني هندي لبون إساك بقى نباتي جنة هندي شهاداك أبني ساني الدنيا خناف نمني هندي والجبة والله خناف نمني هندي نبقى ولتي هستي قرأتشو وان قويا دقيقة تكا خيستي بدو دندسو لبو سكندي خيستي بدو دندسو في علمي نما والجبة ولرت هستي يادي والبلي سيتشو والله العظيم والله ولنجبنا أمتها ولنجبنا والله أرى وري أرى كايرو كيستي دشي صوتي أركتي لبوني في لبون تاني بهو دين تاني كذا شهادة قبل نسون أركتني جرتان خلاص دنيا أنت نما وسو عرب بكت ومنيس تخنما الدنيا ماكي أنا الله ودراسو يملسن الله مهارينو حرام دلقينا حرام الرفقادة أما الشيخة تاتينا جدا نمني هي نجاه واتيمت الشيخة تاتي جان كاني همنا حرام الرفقادة كحرام راقو nama cubburra cubbusurraa fagaadhaa haaturraa fagaadhaa saamurraa fagaadhaa haraamirraa fagaadhaa Allahan astaasus giዜ haram dalayda rabbi walitti isin maxxansee isin qabuu danda'a walin maxxantanii hafuu dandeessan haram zinaa walin maxxantanii haftan yaadanii osoo zinaa dalagu jirtanii walin maxxantanii giዜ haftan isin nama dhooqattanii dalaydanii garuu rabbiin isin arkee namatti gaafa isin saaxilu magaalaan guutuun gaafa isin arkitu sheekni sheekootiin dhuftee quraanaan hadiisaan adda giዜ isin baastu tawu nama sodaatu dhiisa rabbii sodaadha rabbii yoo isin salphisu fedhe daqiiqaa takka keessatti isin salphisa wallahi alazim በደቂቃ ነው አላህ በሰከንድ ነው አንተን ማዋረድ ከፈለገ የሚያዋርደው ነምን አነርኩት ረቢን ኦሱ ረቢ ሲአርከ ዋንቴ ፈጋዳ ሙጣዋታቴን አይተን ሙጣዋሚት እኮ ወላሂ alazim ነም ረቢን ጀቹ ደገፈዳ ilmi nama jaalatuuf waan gaarii walii dhaamuun bareedaadha isin galee kun ustaazummaa miti kun muxawwaa miti waan gaarii irratti wal gorsuun anaafillee suwaaba isin galee suwaaban harkadhaanillee waan birallee dalagadhee suwaaba harkachuu baadhu waan gaariillee dubbadhee suwaaba harkadhu malkaam ንግግር ሰደቃ ነው dachiitu sosso'ee bargaayis dachiin gaafa sossootu maalirraa dachiin sossooti dachiin nuti sossooteen isin jechaa jira bar duunee hafnee malsifa deebistu ጊዜ ዋጀቱፋ ኢላህ ኢላህ ግዝማ ጥቅሽ ቆይ ሃየዮ እትለ ሃለንገዳን ሰንበር በሰንበር ሆናለቻ አቆረ ወላሂ አቡ ረቢ ሰንበር በሰንበርማ ድብድብ እኮ ነው ቲሞማ ከጃለላቲ ማኪ አቢቲ ሃለንጌ ጎይዱ ሰን ማሚ ሃለንጌ እንተን ማሚ ተብራቱ ጅራ ሃለንጉማ ዮ አከቲ ለፋንዶይቴው ሰገሌ ቀብዱ ሰን ሞ ተብራ ባንተ ቆያቲ ሃለንጉ ኢትዮጵያ ሃለንጌ ኦሮሞ ሰን ባንተ አረበ ለመቀብዱ ሰን ዱበራ ነከቲ ሞ ፍርዳፋ ቀላፋ ቀብዱ ባንታሚ
دوبو حالن جيسو نبيبتي كمين تومامين جراس إنجي برسني قرآن قرأوا دي غافتكو من قرآن تي ديمي بكبرال وانت من سبورت تنجال نبيتا قرآن الإسيت من سبورت ديم سانمان توماما ولا بيبتي يا كو أم توما أكاسي سني متكاتي كجتشا ورتبر دبي سني متكجالات توما بريو توما اللي تكيسي توما أكو مسين دبي نجد إسان أجيتوف لينجي سوما بقى يعني دبي هي كنتني جتوف هاتقبلتوف مالي بر آري أكاسي دبي قديك أماد أبي تومي منامني سني متي أصلا ويو بقى أيها بقى أما تعرف النوريسة توما يجو لا مالف نتوما ما فروات ربي سيأغرغر ما توما شو والله أنتي ما تدبدب ما إلا 2026 سكستيني دبدبينا في هجرة 2026 سكستيني دبدبينا في هجرة وعك زمانتي عدي ستايلي زمانا في الدي عادة بليست جيفا شات سولا ستاب بيبي ستاب jadi أنا اللي فودي موان تكان داكا أنتي مي والله جلهم تتسبيع ليش قن no نزي توما كاتيتي انت يعني اللي ما يشاتي دربت بيكايتشو يا بليتي أنجزي يادو سمو يتيجو ميشا دربتو والله إبسط ميشا يوم دربت ديمو أنا اللي يادا كسي تنقبو أول نفر نساكا هم بوليتي جيجو ما زاني يوم كنا ولا مسالي ما لكنو آكا هم بوليتي mana kana keessa yookiin dhaamaa yookiin ni fayyadu. Dhaggeeffadhu ati amma sanuu jettaami amma silkii yaa warraan waan ta'e wayii anatu akkas isantu akkanaa jedhan biyyee kaawarraa wayi jecha awwala jedhe san irraa achumarra jira ani sa'aatii tokkoffaa haasee geesse haasaa awwala irratti jedhe achumarra jira. Deebistaaf bijeetiin waati darbina jennee takalli jaalas hin dee'e. Dibatti baate nammaa amma fakkeenyaaf akka tiraasiidhaan waltuman san jechuudha. Like stop ምናምን ነገር ማኪ ይሰረት እንደወለሙ ንረፍታ ኡመኒ ኮመንቲ ማልቲ ጋይስ ሚፈታ አጀው ዲሳሚ ያኒ ኳኮፍሌ ዘና ፈታ ይቻጅራ ወይ ማረከተን ኢንሻአላህ ቦሮ ላርግነ ጋይስ ወሊንጀን ያጨረስን እኮ ያ ቦ የምነኑ ቱበር ሰዓት መደቅሹ ሰዓት ልን ደማ ጅራ ኢንሻአላህ ቦር ሰዓት ይጃት ሚሳኬ ሰወጥክተን ሰላተኒ ሰላተ ዙህሪ ቦደ ሀጋ አስራን ገፈታ يتاني والله ساكوين ومن اللي فتا يرا يا ساكشن ستايلك يديتش بيبي بيبي يدي وادي در بداي انما تيجي እንደዛ በዚህ እየተደበደብኩኝ ከሰባት እኔ ለስታብ ቤቢ ጀዲ ከጃለላቲ ፈታ የተን ጋይስ ዘኔለ አይማጥማ ገሩ አልፈኑር ማለት ነው። በጣም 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 ነመዝምተኛ ዳ በጣም ነመኦብሰሌ ቀቡ ገሩ ሞቱ አንድ ነገር ካለ እንዱበት እንደ አትሊስት ጋፋ በስልክ ራሱ ማገደ የሚረፊ ጋይስ ለምን ስልኩን አትቀበሏትም? ማን ማራከቴ ጋይስ ቦርደን ነው ለፍቱን በሪ ነው ኦልሞስት ሰዓት ለምን ሰገንታ ከመጃኒት ያ ቦር ሰገንታዳ ሻለ ፋጥማ ሱቂዮም ደምቴ ዲቶሲ ዋና ዶርታ